تمهيو عند العلاج ده تانيا ورين التشخيص ده عند عند الرولة. ٹھیک ہے سب يو جب تشخيص کرے سوں اسا يو ڈیکسو عند سوجے شے جا کہیں جڑ ول علاج کرے سوں اسا ایم ڈیکسو یو جو دوائیاں دین جن عند سوجش ختم تھی وے صرف عند ساہ دی نالی او نہ کھل ونجے اسا دیکھنے دما ایو ہے ایک تے بار بار تھی وے ٹھیک ہے ایک عند نالی جڑی بند تھی وے او کھل ونجے بند تھی وے اور کھل ونجے ریورس استعداد یو ہوے جو کھل سکے اون دے بعد دوائی دے بعد اور تریجی گال اون دے وچ سوزش دا ایلیمنٹ مستقل ہوئے انفلیمیشن مستقل ہوئے اترا شے ہو سندا سا دما دے تو سر سینے پہ پہلے اے ہوندا کہ اگر ساہ دی نالی تنگ ہائی تے ساج پریشانی کو دما دین لیکن ہن لیٹسٹ ریسرچ اے آئی کہ اگر ساہ دی نالی انفلیمیشن وی سوجن وی ہے تا کو سد دماغ سو اچھا سر ایک گل تو کر گیو کہ بالا چ دمے دی گل تھئی ہے تو سا گیو کہ عام طور تے کچھ بالا کو دما ہوندا کہ نہیں کو لیبل کر دیتا ویندے او کون کریں دے تے کیوں کریں دے اچھا یہ بڑی دلچسپ گل کریں تے تساں ڈاکٹر ہیں میرے برا ہیں کیا کہوں لیکن گل ایندے چیو ہے جو مختار صاحب ایویں تھیندا ہے جو بچے دے ساہ دی نالی کچھ سات فیکٹر ہیں مثلا اون دے جو ایک گل مثلا کر گن بچے دے ساہ دی نالی اویں تنگ ہے ٹھیک ہے بنیادی طور تے تنگ ہے دوجا تساں جڑی وے کہیں قربانی کریں دے ہو تساں ڈٹھا ہو سی جو بکرے دی ساہ دی نالی ڈیکسو تو بڑی سخت سخت ہڈیاں ہوندیاں ہیں بالکل بالکل ایویں انساناں دے وچ یہ جڑی ساہ دی نالی ہوندی سخت ہڈی ہوندی ہے جڑی ساہ دی نالی اس دے بکرے دی او چھلے دار ہوندی بالکل صحیح ہے او چھلے دار جڑی نالی ہے انسان نے اچھی ہوندی اور سخت ہوندی ہے لیکن بچیاں دے وچ یہ چھلے والی نالی ہلے ایں ویلے ڈیولپ کر نہیں تھیندی اچھا اچھا اوندے نال مسئلہ کیا تھیندا او جڑی ساہ دی نالی ہے او سمپل ایں جے مسئلے پلاسٹک دی ٹیوب ہے ایویں ہوندی ٹھیک ہے اون دی وجہ نہ کیا تھیندا جڑے ویلے میں تے تساں سان سم پوندے اڑا سب ایک تھوڑی جی کلیئر کیتی جلو بچے تو سے کیڑی عمر تک کے مطلب ہاں بڑا خاص طور تے ڈسکس کیتی جلو کہ بالا ذکر سن تے کیڑی عمر تک بالا عمر چا بڑی اہم گات سان دے بہت ضروری ہے بالکل صحیح ای ویلے سے جڑی گال کرن دے کھڑے اے تے 5 سال تو چھوٹے بچے دی گال کرن دے جڑے میں ای ویلے میکانزم دسیندا کھڑا لیکن اویں بچیاں دی عمر ڈبلیو ایچ او دے حساب دے نال پاکستان دی پیڈیاٹرک ایسوسی ایشن دے حساب نال اے 18 سال ٹھیک ہے لیکن ای یو کے دے وچ انگلینڈ والے یو ا دن 18 سال تک بچے ہوسن لیکن امریکہ والے تھی گئے سنگاپور والے تھی گئے آسٹریلیا والے تھی گئے ایویں ہور بہت سارے ممالک ہیں وہ بچیاں دی عمر 21 سال تک رکھے دین بچیاں دے ڈاکٹر 21 سال تک دے بچیاں کو دے دین ٹھیک ہے باقی لیکن ساڈے اچھوں گے پاکستان پیڈیاٹرک ایسوسی ایشن ہے بچیاں دی وہ ایکو دے دی اساں ایکو 18 سال تک بچیاں دی عمر کو لیبل کرندے لیکن یہ جڑی گل اساں آدی ہے چھوٹے بچے بیماری شروع تھی ویندی سی ہن گل کیتی ہے وہ حوالے نال میں یہ گل کرندا کھڑا ہاں جو چھوٹے بچیاں دے وچ انہاں دا ڈائیگنوسس اکثر غلط تھیندا اور ان دی وجہ ایم ڈی سین دے کھڑے جو کیوں ایویں تھیندا کیوں تھیندا بالکل صحیح ان دی ایک وجہ میں مثال دے طور تے فیکٹر تے سات ہیں میں ایک دی گال کریندا کھڑا ہاں جو ان دے وچ جویں او ساہ دی نالی ہے چھوٹے بچے دے وچ بالکل صحیح ڈیولپ کرنی تھی جے تساں تے میں سمسوں ساڈی جڑی او چھلے بنے کھڑن او ساہ دی نالی کو تنگ کہنا ہون دے سن بالکل صحیح ہے میرے ویسے بچے دا کیا ہو سی بچے دا سمسی اوندی ساہ دی نالی اویں دبے سی پلاسٹک جو تھیا اے 5 سال تک اے عمر نہیں سی 5 سال تک 5 سال تک ڈیولپ تھیندے ڈیولپ ہوندے بعد ہی تھیندے رہ ویندے لیکن 5 سال تک ڈیولپ گھٹ تھیندے ٹھیک ہے لیکن ایندی زیادہ شرح جڑی ہے 2 سال تک ہے بالکل صحیح اصل ایندی زیادہ زیادہ ولنریبل ایج ہے سب تو زیادہ مسئلہ ہے 2 سال 3 سال تو تلے بچے جڑے بالکل صحیح اے اوور ڈائیگنوز تھیندے انہاں دی نالی ساہ دی اویں چھلے دار نہیں ہوندی ہلے اوندی ڈیولپ تھوڑی تھوڑی کٹی تھی ویندی ہے نرم ہوندی ہے بالکل صحیح ڈیولپ تھیندی کھڑی ہوندی ਇਹ ਵਾਸਤੇ 3-2 ਸਾਲ ਤੋਂ ਤੱਲੇ ਕਈ ਕੋ ਦਮਾ ਲੇਬਲ ਕਰਨਾ ਅਸਾਂ ਇੱਕ ਆਦੇ ਜੋ ਮਤ ਇਨਵਰਟਡ ਕੋਮਾ ਦੇ ਚਾਹ ਕੇ ਬੜੀ ਬਹਾਦਰੀ ਦਾ ਕੰਮ ਹੈ ਅੱਛਾ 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 ਵਰਨਾ ਆਮ ਤੌਰ ਤੇ 2 ਸਾਲ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦਮਾ ਕਈ ਕੋ ਲੇਬਲ ਕਰਨਾ ਇਹ ਬੜਾ ਮੁਸ਼ਕਿਲ ਗੱਲ ਹੈ ਅੱਛਾ ਬਹੁਤ ਸਾਰੇ ਫੈਕਟਰ ਹੋਣ ਤੇ ਮਤ ਕਈ ਕੋ ਬੜੇ ਸਟਰੋਂਗ ਹੁੰਦੀ ਸਰਸ਼ਾ ਹੋਵੇ ਫੈਕਟਰੋਂ ਦਾ ਇੰਡੈਕਸ ਹੈ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਥੀ ਵੇ ਤਾਂ ਅਸਾਂ ਉਹ ਵੇਲੇ ਕੋਸ਼ਿਸ਼ਲੀ ਆਦੇ ਹਾਂ ਉਹਦੀ ਇੱਕ ਵਜ੍ਹਾ ਹੈ ਇੱਕ ਨਿਊ ਰਿਸਰਚ ਥਈ ਹੈ انہوں نے 3 سال تو پہلے جنہیں بچوں کو لیبل دما کیتا ہے 6 سال تے انہوں کو جا کے دوبارہ ڈٹھا اچھا انہوں جو این ویلے کوئی دمے کی تکلیف ہے وہ ڈٹھا انہوں 60% بچے ہی ہیں جنہوں کو ویلے دمے کی تکلیف 6 سال تے تو کہنا آئی پہلے 3 سال دی عمر چھائی پر 3 سال دی عمر چھ انہوں کو لیبل کیتا گیا ہے بالکل انہوں نے مطابق بالکل ایک وقت ڈاکٹر ڈاکٹر ڈٹھا جو اندے چھو دو دفعہ ترہ دفعہ تین علامتہ ہیں یا ساہ دی نالی تنگ تھی اندے چھو آواز آن دی کھڑی سیٹی دی انہوں نے لیبل کر چھوڑیا جو 6 سال تے دوبارہ جا کے ڈٹھا ਈ ਵੇਲੇ ਹੈ ਇਹਦੇ 'ਚ ਤਕਲੀਫ ਜਾਂ ਕਾਹੀ ਨਹੀਂ ਮੁਲੇ ਕਹਿਣਾ ਹੈ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਤਾਂ ਈ ਵਾਸਤੇ ਮੈਂ ਆਦਾ ਨਾ 2 ਸਾਲ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇਹਦੀ ਵਜੂਹਾਤ ਬੇਹਿਸਾਬ ਨੇ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਦਮੇ ਦੀ ਅਲਾਮਾਤ ਤਾਂ ਜ਼ਾਹਿਰ ਥੀਂਦੀਆਂ ਨੇ ਉਹਦੀ ਕਿਸਮ ਦੀ ਸੀ ਟੀ ਤਾਂ ਵਜ ਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਮਗਰ ਉਹ ਦਮਾ ਕਾਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਦਮਾ ਕਾਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਸਹੀ ਹੈ ਦਮਾ ਕਾਹੀ ਨਹੀਂ ਬਿਲਕੁਲ ਸਰ ਆਮ ਤੌਰ ਤੇ ਦਮੇ ਦੀਆਂ ਵਜੂਹਾਤ ਕਿਹੜੀ ਉਮਰ ਵਿੱਚ ਬਾਲਾਂ ਨੂੰ ਦਮਾ ਸ਼ੁਰੂ ਥੀਵੇ ਦੇ
دمہ جی میں پہلے ادا کرنا شروع تھی ان کو تے بچے کو جڑا بچہ پیدا تھیندا اون ویلے شروع تھی سکدا چانس ہوندا لیکن بہت گھٹ چانس لیکن ایویں جے ملین وچ کئی بہت گھٹ بالکل صحیح ہے لیکن عام طور تے دو سال تو پہلے اساں دمہ کو لیبل کرنے لیکن علامات جڑی ہیں پہلے سال وچ بہت زیادہ آندی ہیں ان دی وجوہات جے پہلے رسیندا کھڑا بالکل بالکل جتنی عمر چھوٹی ہوسی اون دی علامات زیادہ ہوسی بچے دی سی ٹی دی آواز آسی ساری تکلیف ہوسی ہور ان دے نال جتنی میں بعد وچ علامات دی گل کرے سوں ساری ان دے وچ آوے سن لیکن اساں کو دمہ لیبل کہنا کرے بالکل ان دی ساہ دی نالی دا پرابلم حالی صحیح طرح